السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کریندے ڄلوں تہاکوں ݙسوں کہ راجدھانی دے وچ کیا تھیندا پیا۔ راجدھانی دے وچ قومی اسمبلی سینیٹ دے اجلاس وی تھئے ہن تے خان صاحب نال میل ملاقات دی کوشش کریندی پئی ہے خیبر پختونخوا دی حکومت۔ کل وزیر اعلیٰ صاحب وی اڈیالہ روڈ دے اتے ہن، باقی وی انہاں دے ارکان اسمبلی موجود ہن، لیکن ملاقات نہیں تھی سڳی۔ بالآخر انہاں کوں ہک دھمکی ݙیوݨی پئی ڳئی اڳلے منگل تک دی، منگل تک بھئی انہاں کوں تساں اگر ہاسپٹل وچ شفٹ نہیں کریندے تاں اساں اتھاں آ کے ولا دھرنا ݙیسوں۔ کل وی انہاں نے دھرنا ݙتا، پہنچیا۔ باقی صورتحال احوال اے ہے کہ صدر ٹرمپ چین روانہ تھیندا پئے۔ تہاکوں پتہ ہے 13 توں دورہ چین دا، چین آوݨ ویلے جیڑھے امریکہ دے ٹاپ کمپنیاں ہن، انہاں دے سی ای اوز تے باقی بزنس مین، تاجر، ہک چنڳی بھری لاٹ گھن کے او چین آندا پئے۔ تے انہاں ایں موقع تے گفتگو وی کیتی ہے کہ جی چین نال مل کے امریکہ وی ترقی کریسی تے چین وی ترقی کریسی۔ تے اساں چاہسوں صدر شی جن پنگ کوں میں آکھساں کہ جیڑھے ہک عظیم لوگ میں نال گھدی وداں، ایندے واسطے تساں چین کوں کھول ݙیو تے ݙکھائے نہ صرف امریکہ ترقی کریسی بلکہ چین وی نال نال ترقی کریسی۔ اہم ترین دورہ ہے ڈونلڈ ٹرمپ دا۔ ایران امریکہ وار دے تناظر وچ وی ݙٹھا ونڄے تاں ظاہر ہے خطے دے وچ چین دا کردار وی موجود ہے۔ پہلے خیال اے کیتا ویندا پیا کہ شاید ڈونلڈ ٹرمپ جیڑھا ہے ایں چین دورے دے دوران کوئی ڈیل شیل دا کوئی معاملہ طے تھی ویسی ایران نال تے او اسلام آباد آسن۔ خواجہ آصف صاحب کجھ ݙینہہ پہلے عاصمہ شیرازی دے پروگرام دے وچ ایں خیال دا اظہار وی کیتا کہ ممکن ہے ڈونلڈ ٹرمپ کجھ دیر واسطے اسلام آباد وی آون۔ ظاہر ہے کوششاں جاری و ساری ہن پس پردہ مذاکرات دیاں۔ ایں دوران ٻہوں ساریاں خبراں پاکستان دے خلاف وی کل چلن۔ ہک سی بی ایس نیوز جیڑھا ہے، اوں خبر ݙتی ہے کہ پاکستان جیڑھا ہے، او ایران دی مدد کریندا پئے۔ ایران دے جیڑھے جنگی جہاز ہن، او نور خان ایئر بیس تے پاکستان نے پارک کرائے ہوئے، وغیرہ وغیرہ وغیرہ۔ پاکستان دے دفتر خارجہ نے باقاعدہ ایں خبر دی تردید کیتی تے آکھیا کہ ایسی کوئی ڳالھ کائنی۔ جیڑھے ویلے مذاکرات تھیندے پئے ہن، ایں دوران جیڑھا ہے کجھ ملکاں دے، ݙوہیں ملکاں دے، مثال طور پاکستان دا ثالث ہا، بطور ثالث پاکستان فیسیلیٹیٹ کیتا نہ صرف ایران کوں بلکہ امریکہ کوں وی۔ ایں دوران امریکہ دے طیارے وی تے ایران دے طیارے وی اتھاں آندے رہ ڳئے تے پاکستان بطور ثالث مدد کرݨی ہے۔ پاکستان نے بطور ثالث مدد کیتی ہے تے ایران دا کوئی جنگی طیارہ اتھاں پارک نہیں کیتا ہویا کہ اوندے جیڑھے ایسیٹ ہن انہاں کوں بچاوݨ دی خاطر کوئی ایں طرح دی کوئی ڳالھ ہووے۔ اے بیان آیا ہا۔ تے ول امریکہ دے وچ کانگریس دے وچ ہیئرنگ تھئی ہے، اوندے وچ وی ایں طرح دی سوالات سامݨے آئن۔ امریکی کمانڈریں کنے پچھا ڳئے کہ جی پاکستان ہک ایسا میڈیئیٹر ہے، ایہو سواں وچولا ہے جیڑھا ان تے الزام ہے کہ انہاں نے پارک کیتے ہن طیارے۔ تے امریکی جنرل نے آکھیا کہ مذاکرات جاری ہن، ڳالھ مہاڑ جاری ہے، موقع تے میں ایں طرح دے سوال دا جواب ݙیوݨ مناسب نہیں سمجھدا۔ بہرحال، اے ڳالھیں ہن۔ ایں دوران ڈونلڈ ٹرمپ توں وی سوال تھئے، ایہو